امان سڀني کي ڪپڙا ڏنم، تون اٿي ڇو نه آئين ڪپڙا وٺڻ؟ ابا مان منڊي آهيان، ڄنگهه ڀڄي پئي هئي، اسڪوٽر لڳو، هيٺ چوٿون مهينو آهي هڪ جاء آهيان، پوء تڏهن نه آيس. پوء تو علاج ڇو نه ڪرايو آهي پنهنجو؟ علاج جو پئسو ڪو نه، غريب آهيون، مان ڇا ڪيان، ٻچڙا اهي غريب آهن، مان ائين ويٺي آهيان. ڊاڪٽر ڏي وئي آهين ڪڏهن؟ ڊاڪٽر ڏي پهرين ويس، پوء انهيء جو فوٽو ڪڍيو، انهيء چيو راڊ پوندي، پوء مان چيو غريب پئسا ڪاڏانهن آڻيان، مان وري موٽي اچي گهر ويٺس. ٻڌايائون سهي ته رائيڊ جو گهڻو خرچ آهي؟ نه ٻڌايو مان کي ڪو نه ابا. ويس به صحيح اوڏي. اڇا. ها. ڪاٿي لاڙڪاڻي يا سکر ڪهڙي اسپتال وئين؟ نه نه هن لاڙڪاڻي واري ۾. لاڙڪاڻي واري ۾. ها ها. بس پوء غريب ماڻهو اسان جا ڏسي ٿو ته ڪيون اهو مڇلي پوء ڏيو پاء مڇي ماري غريب پوء ڪاڏي وڃو علاج ڪيان ضرور ته ٻه ٽي سو لڳن تڏهن ته ٿئي نه. پوء ته هاڻي چوٿون مهينو آهي هڪ جاء آهي. مطلب هاڻي معنيٰ تنهنجي جيڪڏهن ٽنگ ۾ رائڊ پئي ته معنيٰ تون پوء گهمڻ ڦرڻ جهڙي ٿيندينء؟ ڊاڪٽر چئي پيو. ڊاڪٽر ته جيئن چئي پيو. ڊاڪٽر ته چئي پيو. رات وجهرائي پر مان نه وجهرائي مان ته کي ڀؤ کان پر مان نه وجهرائي. سور به ڏاڍو آ. نه رات جي ننڊ ڪيان نه ڏينهن جي ٿي ڪيان. بيوس ٿي پئي آهيان ڇا ڪيان. معنيٰ هاڻي تنهنجو جا ڊاڪٽر کان چيڪ اپ ڪرايون تنهنجي رائڊ وجهرايون يا ٽنگ ۾. آپريشن ڪرايون نه تنهنجو اهو. تون ٻڌاء نه سور توکي آهو ڇا چون. اڇا پٽ ڪهڙو سلطان اٿئي سلطان هيڏي ته اچ هيڏي آ هيڏي سلطان. امان ڪراڙي ٿي چئي چئي چوڪا سو ڊاڪٽر ڏي ويا هئاسي ڊاڪٽر چيو ته رائيڊ پوندي. ها ها چيائين ته رائيڊ پوندي هن جو 50 هزار کن خرچ ٿيندو اسان غريب وري ڪونه پئي سگهيا ته وٺي گهر آياسي. مان چيو ته بس مان کي موٽيا هئا غريب ماڻهو ڪاڏي اسان جو ڪاڏو پئسا ايترا آهن ڪونه غريب ته جاء نه جڳهه ته اسان ڪاڏو آندو پئسا. اهو ڏسي جو ته هاڻي هتي ويٺا آهيون پرڻ ڏني. تڏهن ته پوء هجي جاء جاء جڳهه هجي ته کپائي ڪنهن عمر جو علاج اها به اسان کي ڪونه اسان ڪانه اسان تڏهن چپ ڪري اچي گهر ويٺا آهيون. آهي هڪڙي وڏي ٻيڙي جيڪا گهمائيندا آهيون ڏاڪ ٻاڪ ڍوئيندا پيا ڪوئي يا ڪيچوا کڻندا. آهي مسڪين ويچاري ڪراڙي جيڪي تان پنهنجو ٻڌائي ٿي حال احوال ٽنگ ڀڳل اٿس چار مهينا ٿيا اٿس پئسو ڪانهيس جو ڊاڪٽر کان علاج ڪرائي. هن جو پٽ به هتي ويٺو آهي هيء ويچاري توهان کي عرض ٿي ڪري ته علاج ڪرايو ٽنگ ۾ جو ڪاسو رائڊ وجهرايوس اهو ٿي چئي نه مان ٽنگ ۾ رائڊ پئي بس هي ويڊيو تنهنجي ڏسندا جيڪو مان تنهنجو ٺاهيو آهي تنهنجو آواز ٻڌندا الله ڪندو ڪو نه ڪو تنهنجي ٽنگ ۾ جيڪو رائڊ وجهرائيندو.